پنجاب ءُ کے پی کے ءِ گچین کاریانی مہتل داری ءِ ہلاپ ءَ پی ٹی آئی ءِ درخواست ءِ سرا کیس گوشداروکیں سپریم کورٹ ءِ لارجر بینچ پروشتگ۔ جسٹس حمید الدین خان ءَ کیس گوشدارگ ءَ پہلی لوٹتگ۔ سینیٹ ءَ سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر بل منظور کتگ۔ سینیٹ ءَ سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر بل قائمہ کمیٹی ءَ کنگ ءِ اپوزیشن تحریک رد کنگ بوتگ۔ بل ءِ منظوری کنگ ءِ تحریک منظور کنگ بوتگ۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءِ سروکی ءَ بوتگیں دیوان ءَ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ سپریم کورٹ بل پیش کنگ ءِ تحریک جم داتگ۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ درستیں ججز برابر انت۔ ادارہ ءِ مھکم کنگ ءِ واستہ شخصیت ءِ مھکم کنگ ءِ جاہ ءَ نظام مھکم کنگ بہ بیت۔ پارلیمنٹ ءِ واک ءُ اختیار انت کہ قانون سازی بہ کنت۔ آئین ءِ تہا نبشتہ انت کہ سیمسراں غیر ضروری مداخلت کنگ مہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ سپریم کورٹ پاکستان ءِ انصاف ءِ مستریں ادارہ انت۔ جج ادارہ ءِ شرپ ءُ عزت ءِ حفاظت ءَ بہ کن انت۔ سپریم کورٹ آئین ءِ حفاظت کنگ ءَ ہمت بہ بیت۔ یک ججے ءِ دستبردار بوگ ءَ نوکیں بنچے جوڑ بیت۔ بدبہتی مئے ملک ءِ درستیں ادارہ انتشار ءِ شکار انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 16 اگست ءَ پد ادارکی سرکارے کئیت، گچین کاری کنائینگ ہمائی ءِ کار انت۔ 12 ءُ 16 اگست ءَ پد مئے سرکار پشت نہ کپیت۔ ملک ءِ سیاسی درجہ حرارت کم کنگ بہ بیت۔ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گوں شور ءُ سلاہ ءَ کار کنگ بہ بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ جہد کنگ ءَ انت کہ اے سال ءَ اسٹیٹ بینک ءِ ذخائر 13 ارب ڈالر ءَ داں سر بہ بنت۔ پاکستان ءِ دری وام جال اتکگ انت۔ ذخائر ءِ تہا گہتری آرگ بہ بیت۔ پیسرا ہم گوشتگ کہ معیشت ءِ سرا سیاست کنگ مہ بیت۔ چارٹر آف اکنامی ءِ سرا گپ بوت کنت۔ اسٹیٹ بینک ءِ ریاست ءِ توکا ریاست جوڑ کنگ بوتگ۔ مانیٹری پالیسیاں ہزانگ ءِ وزارت ءِ ہچ وڑیں دزمانجنی نیست۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ٹیرین کیس ءَ عمران خان ءَ نااہل قرار دیگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ کنگ بوتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ عامر فاروق ءِ سروکی ءَ لارجر بنچ ءَ کیس گوشداشتگ۔ درخواست گزار محمد ساجد ءِ وکیل حامد علی شاہ ءُ عمران خان ءِ وکیل سلمان اکرم راجہ ءُ ابوذر آمدگس ءَ پیش بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءَ گوشتگ کہ اے وہد ءَ آئین یک مزنیں چیلنجے ءِ دیمپان انت۔ سپریم کورٹ ءِ پروش دیگ ءِ کوشش کنگ بوگ ءَ انت۔ مارا امیت انت کہ آئین سوبمند بیت۔ راج ءِ چم اے وہد ءَ سپریم کورٹ ءَ سک انت، درست وداریگ انت کہ فیصلہ چے کیت۔ اے تاریخ ءِ واستہ یک ارزشت داریں کیسے ثابت بیت۔ سوراب ءَ ترندیں ہورگواری ءَ پد سارتی ءِ زور گیش بوتگ۔ دومی نیمگ ءَ سیوریج ءِ نظام درگون درگان انت۔ نالیانی لیگاریں آپ دکانانی تہا پترگ ءَ انت۔ میونسپل کمیٹی سوراب ءِ اسٹاف بیگواہ انت۔ چشی حساب ءَ تاجر برادری پریشان ءُ تکانسر انت۔ سبی ءَ آرت ءِ نیاد آزمان ءَ سر انت۔ سیرے آرت 150 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ 20 سیرے آرت ءِ پیلک ءِ نیاد 2800 بگر داں 3000 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ آرت ءِ نیاداں گران بوگ ءِ سبب ءَ روچگ دارانی جنجال گیش بوتگ انت۔ جیکب آباد ءَ بچت بازار ءِ نام ءَ مہلوک رد دیگ بوگ ءَ انت۔ بچت بازار ءَ ایرانی چیز ءِ نہاداں بازار ءِ نہاداں بہا کنگ بوگ ءَ انت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ جوڑ کتگیں بچت بازار پیشدارگ ءِ واستہ جوڑ کنگ بوتگ، بلے مہلوک ءَ ہچ وڑ ءَ ریلیف رسگ ءَ نہ انت۔ حیدرآباد ءَ سندھ سرکار ءُ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ جتگیں عوامی بچت بازار ءَ مہلوک کلاگ گرگ ءَ انت۔ نورانی بستی ایکسپو سنٹر رمضان مبارک ءِ ماہ ءَ مہلوک ءَ ریلیف دیگ ءِ واستہ بچت بازار جوڑ کنگ بوتگ۔ بچت بازار ءَ مہلوک ءَ ہچ وڑیں وردنی چیز رسگ ءَ نہ انت۔ فیصل آباد ءَ رمضان مبارک ءِ ماہ ءَ منافع خوراں مہلوک ءَ گوں دوہیں دستاں لٹ ءُ پل کنگ ءَ انت۔ سبزی، نیبگ ءُ ایدگہ چیزانی نہاد آزمان ءَ سر انت۔ فیصل آباد ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ روچگ دارانی جنجال دو سری بوتگ انت۔ عمران خان ءَ توشہ خانہ کیس ءَ نیب ءِ طلبی ہلاف ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ رجوع کتگ۔ عمران خان ءَ آمدگس ءَ چہ طلبی نوٹس درقانونی قرار دیگ ءِ دستبندی کتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ کیس ءِ فیصلہ ءِ آگاہ ءَ نیب ءَ کارروائی کنگ ءَ داں دارگ ءِ دستبندی کتگ۔